مدينا حتى المدارس انا كي غلقناها جراء الكورونا مديناها تحت التصرف يعني الجماعة المحلية في بليده في كذا، وين كانوا يباتوا الاطباء، وين كان عندنا النزل كذلك حتى عطينا تحت التصرف تاع تعرضيه العمال كذا، يعني كل حتى هذا المركز حتى وراء الكورونا ان شاء الله تكون وراءنا ان شاء الله. ان شاء الله في خدمة جميع المواطنين ان شاء الله. يعني الصحة ما فيهاش l'objectif تاع كل ولاية نديروا مركز. رانا في 44 ولاية، نكملوا حتى الولاية الجديدة هذه 10 كيف راح تستفاد من نفس المركز الصحي تاع الطب العامل، لان احنا في سونلغاز المدير العامة وبالتنسيق مع الخدمات الاجتماعية نحرصوا كثير على ظروف العمل. Le nombre de branches عندنا 21477. الحاجة الاولى هي تحسين اداء المرفق العام تدريجيا، والمرفق العام بتحسين ظروف العمل وبتحسين كذلك مستوى الكفاءة العمال. صديق الاخبار c'est ouvert. Millimètre ولا نشوف 16 chercheurs il faut tourner. Côté travaux génie وين ما صابوش. الجزائر عندها انجازات في منذ الثمانينات في بعض المبادرات في الجنوب والجنوب الكبير خاصة، وعندها كذلك أكثر من 22 محطة كان أنجزتها مجمع سونلغاز عبر فرع أسكاتيام. رانا متواجدين اليوم في محطة نموذجية اللي داخلة في هذه الاستراتيجية. هذه السنة 2021 نظن راح تكون سنة فعلية بتنمية الطاقات المتجددة والانتقال الطاقوي بصفة عامة، وكمجمع سونلغاز رانا مجهزين نفوسنا ورانا واعيين بالدور المحوري اللي راح نلعبوه في هذا المجال. La surface totale bâtie c'est 657 mètres carrés. On a 182 km de réseau, 2930. Privé, on a réalisé un budget 5% réalisé.